فاضل فرد علی محمد سب تو پہلے دعا ہے خالق کائنات مالک کون مکان تو سو تمام مومنین مومنات دا اس دربار عظیم وچ ذکر پاک وچ مجلس سے آزاد ٹرایا اللہ تعالی اپنی بارگاہ وچ قبول و منظور فرما میرے بابا جام دی محنت نوکری نیاز ہدیہ آل محمد اپنی بارگاہ وچ قبول اور منظور فرما بابی جی انہاں دے جتنے مرحومین جڑے فانی جہاں تو ٹر گئے مالک خالق مرحومین دے درجات بلند فرما میں نہ چیز دے کرمج الفاظ باہر گائے رب العزت اچ عبادت شمار زندگی بھر دعا کردا چنگی پیاری تو سونی دعا لکھا دی کو دعا ہے سدائی دعا کیتی کرو مریے حسین حسین کریں دے اٹھی ویے سارے بولو اٹھی ویے علی علی کریں دے پہلے پہلے حدیث قصہ ہوندی ہے پیچھے سیداں دی مجلس وفا ہوندی ہے بڑی مہربانی بڑی مہربانی کروڑا حدر جی بہتر پڑھن والے تشریف فرما میں وقت نو ملحوظ خاطر رکھ کے تے نوکری پیش کرنے لگا ایک منٹ میں ہو گیا ہے منبر حسین دکھ رہا ہے تے میں بلا تاخیر ذکر پاک دا آغاز کر دیتا ہے تو اسے سونی توجہ بیٹھے ہو توجہ میرے پاس کرنا پہلے پہلے حدیث قصہ ہو دیئے پچھے سیدہ دی مجلس بپا ہو دیئے اسا باندھے ہیں جے ویلے مجلس دے وچ اسا ایتھاں تے روح کربلا ہو دیئے شاباش شاباش مہربانی ایک اٹھ تھوڑی جہاں تھا بڑی مہربانی بھائی سبحان اللہ مہربانی جی شکریہ بڑی مہربانی چلو چار سطرہ اور پڑھ دے جی لین جانے مولا حسین جانے ان کو جنت دی بالکل ہوا نہیں لگی سین زہرا دی جے کو دعا نہیں لگی شاباش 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 چوتھی سطر دے ہر ہاتھ بلند ہوئے گا اکو جنت دی بالکل سید دادا اکو جنت دی بالکل ہوا نہیں لگی سین زہرا دی جے کو دعا نہیں لگی چوتھی سطر دے ہر ہاتھ بلند ہوئے گا آپ اگر بلا جلدی آ اکو جنت دی بالکل ہوا نہیں لگی سین زہرا دی جے کو دعا نہیں لگی میں پیدا لانتی ہے او دوزخ دا حق دار ہے جیندی کفنی تے خاک شفا نہیں لگی مہربانی مہربانی زندہ باد شاباش نے بھائی بھائی کیا کہنے کیا کہنے اے نتھ دی خیال رہی اے نتھ دی خیال رہی بسم اللہ چاچا چاچا بسم اللہ مہربانی جی مالک ڈیوٹی جی لکھ میری آکھا او کو جنت دی بالکل ہوا نہیں لگی سین زہرا دی جے کو دعا نہیں لگی میں پیدا لانتی ہے او دوزخ دا حقدار ہے جیندی کفنی تے خاکے واہ بھائی واہ واہ بھائی واہ امید تو زیادہ سونا بولے ہو راضیاں امیر المومنین تو آرے راضی ہیں لو تو سس اتنی سونی توجہ بیٹھے ہو مالک پاری ڈیوٹی نوکری اپنی بارگاہ اچھ قبول اور منظور فرما توجہ میرے پاس بیٹھے ایچ ایس کی رضا کیا بات ہے تواڈی کیا بات ہے بھائی زندہ باد امید تو زیادہ سونا بولے ہو امید تو زیادہ سونا بولے ایچ ایس کی رضا مہربانی بھائی مہربانی بھائی ایچ ایس کی رضا اے میں ہاتھ پر دکھنا توجہ دا طالبہ بانی دی اسیت جے کھڑا جی سب تو تھوڑی نوکری پیش کرنی ہے لیکن توجہ تو سا کرے سنو میں بار بار پیادا ایچن اسکری دا ایچن اسکری دا توجہ دا طالبہ دس پاس گو کے امام زمانے دی بارگاہ پیادا اے ستر سنن نال بھی تلک رکھ دیئے دیکھن نال بھی تلک رکھ دیئے تو مجھے میرے پاس کہنا مگر کیا کیے بھائی ایچ این ایس کے ریدہ ملنگا جو دل ہے سارا رکھ تو پہرے دا تو ہٹا جلد دے بھائی کیا بات ہے سارے بھائی سارے بھائی عمل کے واہ بھائی واہ واہ بھائی واہ مہربانی مہربانی سوال جیو بس پہ رہو بڑی مہربانی توجہ دار میں پھر آنکھوں بھائی ایچ این ایس کی رضا ہاں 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 ہا
دس بندوں کے بعد مولا اسرائیل نال ہو گیا کی بھائی او کنگار دے چہرے دا احساس ہوے تیرے نال مولا غازی عباس بولی تیرا بولن چودن فسانے ہاتھ اچھے ہاتھ اچھے ہاتھ اچھے حیدری واہ بھائی واہ مہربانی مہربانی مولا اسرائیل آلو انداز کیسے ہوئے اور سال چوئے میں بندہ بیکھ رہا ہے جنہا چودہ دا صدقہ لنگر کر دے تے بیٹھا مجلس سے بیٹھا دربار تے تے بول نہیں سکتا ہر ہاتھ بلند ہوئے گا یا علی یا علی سید صاحب باپ فضل شاہی یا علی یا علی صدا بلند ہو سی تو انہوں میں بس کرنا میں کر گیا کی بھائی اکرران دے چہرے دا اکاس ہو گے سارے بولو یا علی یا علی جیندے رہو بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ اضافہ کرے نا بالکل سچ آخیا ہے امام زمانہ نو ویکھنا عالمین دے رسول نو ویکھنا ویکھنا بابا امیر کائنات نو ویکھنا ہے تے ذمہ واری نال پیانا کیونکہ امام زمانہ اللہ کریم دا نور عظیم ہے امام زمانہ دی زیارت اللہ دی زیارت واہ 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 کیا کہنے کیا کہنے زندہ باد سرچاوڑا دے امیدار کرنا ہر روز مجلس ہر جگہ تھی مجلس لیکن پھر بھی اسی بے چینی چاہ اس طرح بے چاہ سانو چین قدر ملنا ہے سترہ میں لکھ کے گھنا ہے سانو چین تے سکون قدر ملنا ہے تو انہوں میں دستا سانو چین قدر ملنا ہے سانو سکون قدر ملنا ہے تب جب میرے پاس کرنا سرچاوڑا دے امیدار کرنا میں کہنے گیا کی بھئی ہر کماتی بیدہ ملشی بولنا ہے یاد کسی بولنا ہے بسم اللہ بسم اللہ سارے بولے سارے مل کے بولے مل کے نا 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 سونا نعرہ لائے جائے اینا بھی سونا نعرہ لائے لیکن نہیں نہیں اگلی سترہ پڑھنا ہر زبان تے یا علی دی صدا بلند ہوئی میں موکم یقین حل پیدا اگلی ستر سننا تفہیم دارے باس سر کرو میں کہنے کیا کی بھائی ہر ایک مات میدہ ملشے ہر اس میل چینے جنابتی ہمچنی حوزے ذکر حسینے شفیقہ وفادہ علم شہن شادہ شفیقہ وفادہ واہ بھائی واہ زندہ باد جی میں رہو اسا چاندی کیا ہاں توجہ میرے پاس کرنا مولا ایسا یہ کو چاہنے کیا چاہنے ہے تبری میرے پاس کرنے مگر کیا کیے بھئی زمانے کے ہن سیدہ جی ہر شاہید ہو بے ازانچ علی دے نادی گواہی ہاں عقیدہ پڑھے لگا عقیدہ اندرے حیدری نا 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 دربار تکھنا تے
اپنا عقیدہ بیان کرنے گا منبر دے سمے توجہ میرے بس کرنا اپنا عقیدہ بیان کرنے عقیدہ پڑھ لگا قصیدہ نہیں پہلے تک قصیدہ ہی ہن جڑی صدر پڑھ لگا عقیدہ پڑھ لگا اپنا اور تہاڈا عقیدہ پڑھ لگا تو جے تے میں نہیں پتہ جمرا دا اپنا عقیدہ پڑھ لگا توجہ میرے بس کرنا مگر کیا کہ بھائی زمانے دے ہن سیدا جی واہ بھائی واہ بھائی کیا بات ہے بڑی مہربانی نبی ہیں علی کو ولی کہنے والے ایک قصیدہ اور سن لے جی نبی ہیں علی کو سفیر بھائی نبی ہیں علی کو فضل جادی نبی ہیں علی کو ولی کہنے والے ولی بن گئے یا علی کہنے والے اے ویکھو نا دربار تے بیٹھے ہو ولی بن گئے یا علی کہنے والے لو جی تو سب بڑے سونے تے پیارے انداز نال نعرے لائے میرا دل بن گیا ہے بڑا پیارا تے سونے جے ماحول ہے میں جناب نو نعرے دی فضیلت سناوا حلالی مولید ہاں ٹھر جا سن توجہ دا طالبان سر چاو تے زیر مدار کرو اجازت ہوئے تو میں نعرے دی فضیلت سناوا جناب نو پچھلے بولو بھائی سناوا جناب نو میں علی بادشاہ دے نعرے دی عزت عظمت اور شان بڑھنا چاہنا تے موکم یقین نال لکھے تے میں ویکھاں گا تساں کیڑی لائن وصول کر دیو سارے دی اجازت ہے میں سناواں جناب نو علی بادشاہ دا نعرہ ہر میدان دی زینت ٹھیک ہے ہر محفل دی زینت ٹھیک ہے علی بادشاہ دا نعرہ علی بادشاہ دے نعرے دی میں عظمت شان اور توقیر پڑھن لگا تے میں ویکھاں گا تساں کیڑی لائن وصول کر دیو اجازت ہے جی میں سناواں جناب نو پچھلے بولے میں سناواں جناب نو بڑی مہربانی مالک تانوں کسے کمینے دا محتاج نہ کرے وستے رہو جیندے رہو بادشاہ رہو جے میں نعرے دی فضیلت پڑھ لینا منبر دی قسم ہے فضائل دی ڈیوٹی میرے حصے دی مکمل ہو جاسی لیکن توجہ شرط جی سونی پہلی توجہ کیتی بیٹھو ازادار روزہ دار تھوڑی جی توجہ اور وداو تے میں نعرے دی فضیلت سناواں حلالی موالی دے ہاں ٹھڑ جاواں اجازت ہے جوانو سناواں میں جناب بڑی مہربانی ہے بہت شکریہ اے علی دا نعرہ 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 اے تو سلا ہے اے جڑا کلندر شہنشاہ فقیر ستا پیا اس وی نعرہ لایا تو سوی نعرہ لایا بابا جی ویکھا میرے پاسے تو سوی نعرہ لایا ہر کوئی نعرہ لیندا ہے میں دس کیمرے مین ذرا کیمرے کھڑے میں دسنا چاہنا اے نعرہ کہہ کہہ لایا اے نعرہ کیویں کیویں لگا توجہ میرے پاس کرنا دوجی سطر تے ہر ہاتھ بلند ہوگا توجہ میرے پاس کرنا میں گل جاکھی بھائی اے نعرہ سر بر دے دے دا چین
شاباش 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 جيدر او حيدر يالي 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 شال جيدر بستر افرا كبير انا رسال مرد دهنا چند شاباش اے تیرنا اچھا ہن شیر سنے ہن شیر سنے اے نارا موجزا ہے فخر برائے نارا موجزا ہے بزرگو اے نارا موجزا ہے لگدا اے تے دو کم کردا ہے سفیر بھائی اے نارا موجزا ہے ساکی ساکی بھائی توجہ دے طالبان سر چوہے دے بلار کرایا مرید بھائی اے نارا موجزا ہے مخدوم صاحب اے نارا موجزا ہے اے نارا لگدا ہے دو کم ہوندے کیڑے کم ہوندے ویکھے میرے بس میں دسنا جانا اے نارا موجزا ہے جتھے لگدا ہے اوتھے دو کم ہوندے کیڑے کم ہوندے میرے بس ویکھنا وے گل کی بھائی جگر میں نہیں یاد ٹھار دے گا گل تو بولو یار صدکے بھائی مہربانی سہی مہربانی سہی زندہ باد جیندے رہو مکھیں دا پیا ہاتھ چا میرے حیدری علی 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 شلا بس تے رہو جیندے رہو ابا انشاء اللہ لکھیا کا پھرا کو بھائی جگر منے گا دے تھار دے اشتركوا